السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاکوں سلامت رکھے، شاد و آباد رکھے۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیسی ڈھولا۔ دوستو، ہک پہلے ویڈیو آئی ہے ساݙے چینل اتے، میلے دے بارے تہاکوں ݙسائے اکرم پٹھاݨ۔ تے ہݨ ہی ماشاءاللہ ساݙے نال میاں صاحب ٻیٹھے ہن تے اے آپ تہاݙے نال تعارف کریسن۔ تے انہیں دا کمپرومائز تھی ڳئے، پہلے تھوڑا جیہا تنازعے ہن انہیں دا اپݨے، او مکمل کمپلیٹ تھی ڳئے، انہیں دا کوئی جھڳڑا کوئی مسئلہ کائنی۔ ہݨ انہیں نال الویندے پئے ہیں، گپ شپ لیندے پئے ہیں۔ ہݨ میاں صاحب آپ ݙسن۔ السلام علیکم میاں صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ خوش ہو؟ ݙساؤ سر۔ خوش ہو، ٹھیک ہو؟ اللہ شکر۔ لالا جی، اساں منیج ڳئے ہیں آپت۔ بالکل۔ چاچا ساݙا ٻیٹھے بزرگ ہے، چاچا ڈیسا۔ صحیح۔ ساݙا کوئی جھیڑا کائنی۔ میلہ ہی ساݙا کٹھے تھی، جیویں اڳے کرݨے ہاسے اونویں کریسوں، جیویں امداد کرݨے ہاسے اونویں دی کریسوں۔ ٹھیک ہے۔ سچی نیت نال۔ کوئی ایندے نال ساݙی بے ایمانی کائنی دل وچ، بھئی اساں ایندے نال بے ایمانی منافقت کروں، کوئی خدا ہی نہ بخشے۔ صحیح ہے، بالکل۔ چاچا جی، ایمانداری دا کریسوں۔ ایمانداری دا میلہ ہوسی تے زبردست میلہ ہوسی۔ تاریخ تہاکوں آپ ݙسیندے پئے۔ انہیں دے پہلے تھوڑے مسئلے ہن، تھوڑا جیہا تنازعے ہن انہیں دے آپس وچ، انہیں دے ایویں سمجھو کمپرومائز تھی ڳئے، انہیں دا کوئی جھڳڑا، کوئی مسئلہ کائنی۔ ہݨ جیڑھا میلہ ہݨ تھیسی نا، اے زبردست تھی ڳئی، صرف تہاکوں کانڈھا ݙیندے پئے ہیں۔ کیا خیال ہے اکرم پٹھاݨ بھائی؟ ارے شاہ میرا بھرا ہے۔ جی، جی، بالکل۔ وݙا بھرا ہے، اساں رل تے کریں کہ دشمنی سے دشمنی کیتے، آپت لڑایا نے ساکوں۔ جی، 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 ٹھیک۔ ہݨ انشاءاللہ منیج ڳیا ہے، انشاءاللہ میلہ ہی وݙا تھیندا پئے، اے ساݙے نال ہوسی، سب کجھ جیویں اڳے سپورٹ کرݨا اونویں کریسی۔ ٹھیک ہے۔ کوئی تے شک ہے نہیں۔ لہذا ہݨ میلہ 12، 13 تاریخ کوں ہے۔ 12، 13 تاریخ کوں میلہ ہے۔ اچھا۔ آسو چھوہر دی کشتی ہے، قائم ماڑے دی، علی لاڑ دی، وݙے وݙے پہلوان ہوسن، وݙے وݙے پہلوان ہوسن اور میلے دا رونق ہوسی، زبردست رونق ہوسی، سکیورٹی فل ہوسی، کوئی بدتمیزی، کوئی مثال طور پہ ہر شے فل ہوسی۔ سارے پہلوان، سارے لڑسن ساݙے کولوں، سارے۔ اچھا، ٻیا کوئی پہلوان دے ناں جیڑھے گھنݨے تو گھنے چا۔ ناں گھن گھدے، سارے پہلوان، اسٹار آویسی، اسٹار دے مطابق۔ اچھا۔ ہاں، چاچا ڈی سی توں ݙس۔ تے پہلے جیڑھا میلہ تھیا، او اوندے بارے ݙساؤ چا بھئی کیا؟ اوندے بارے بس ایویں کوئی دشمنی چا تے کروائے، میلہ جیڑھا تھوڑے بہت تنازعے ہن، او دور تھی ڳئے۔ تنازعے مک ڳئے۔ آئندہ میلہ کٹھے تھیسی، ہݨ ہی کٹھے تھیندا پئے۔ ہݨ اے اعلان کریندے پئے، جݙݨ ہی میلہ تھیسی، ہݨ انشاءاللہ کٹھے تھیسی، جݙݨ ہر سال تھیسی، کٹھے تھیسی۔ تے جیڑھے تنازعے ہن، او ختم تھی ڳئے۔ چاچا ڈی سی تساں لواؤ چا۔ ہے کہ روس رانچ تے او منیج ڳیا ہے۔ جی، جی۔ میلہ کٹھے تھیندا پئے۔ ٹھیک ہے۔ اے اپݨا ٻال ہے، ساݙا بھتریجا ہے۔ بالکل، بالکل۔ ساݙا کوئی جھیڑا کائنی، ہݨ ٹھہہ ڳیا ہے۔ ٹھہہ ڳیا۔ میلہ زور دا تھیندا پئے۔ جی۔ شامو تساں آکھݨے چاہو، آکھو چا۔ صحیح، چاچا ساݙا ٻیٹھے، جی، جی۔ منیج ڳیا، ساݙی کوئی صحیح ہے۔ یار، میں نال تیرے 12 تاریخ توں آہدا جو ٻیٹھی 12، 13 بس۔ تاریخ کوں اشتہار ہی آوے۔ ݙوجھے مہینے دی۔ ہاں، ݙوجھے مہینے دی۔ ݙوجھے مہینے دی 12، 13 تاریخ کوں اشتہار ہی تہاکوں انشاءاللہ ایں چینل تے تہاکوں لازمی ݙکھیسوں۔ پہلوان ہی فل لڑیسن۔ پہلوان ہی فل ہوسن، ہر میلے سے اپݨے ایویں سمجھ کے زبردست میلہ تھیندا پئے، زبردست۔ تہاکوں اے کانڈھا ݙیوݨا ہے۔ تے انہیں دے تنازعے او ختم تھی ڳئے، ایویں سمجھ بھرا ہن، ساݙے اپݨے بھرا ہن، ساݙے محسن ہن، ساݙے علاقے دی ایویں رونق ہے، ایویں سمجھ گھنو تساں۔ ٻیا ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے دوستو، اے تہاکوں ایویں سمجھ کانڈھا تھی ڳیا۔ تے تساں لازمی آوݨے تے انشاءاللہ تہاکوں 12، 13 کوں تہاکوں کانڈھا تھی ڳیا ݙوجھے مہینے دا۔ آسو دی کشتی ہے، چھوہر کیف ماڑے دی کشتی ہے۔ کیف ماڑے دی، آسو دی کشتی ہوسن، زبردست کشتی۔ شاہد پچار دی کشتی۔ شاہد پچار ہی ہوسی۔ دی کشتی کرویندے پئے ہیں۔ ٹھیک ہے۔ مما یار گھوڑے دی ہے، غفور لام دی کشتی ہے۔ ٹھیک۔ سارے جیڑھے چھوہر کوئی کوئی نہیں پئے، سارے انشاءاللہ۔ چاچے پیر بھائی سومرے چھوہر ہی لڑیسن۔ چاچا پیر بھائی سومرے چھوہر لڑیسن۔ چاچا پیر بھائی سومرے دا چھوہر اوہی لڑسی۔ جی ہاں۔ تے ویڈیو مزید اڳوں شیئر ہی کرݨی ہے، جتنا جتنا جو لوگ ݙیہدے پئے نا، مزید اڳوں شیئر کرے، کیونکہ سارے علاقے تے میلہ تھیندا پئے۔ جی ہاں۔ اساں آہدے مشہور میلہ تھیوے، زبردست تھیوے تے بہترین تھیوے۔ تاریخ یاد رکھݨی ہے۔ تاریخ یاد رکھݨی ہے۔ 12، 13۔ ٹھیک ہے دوستو، اگر چھوٹی جی، ݙوجھے مہینے دی 12، 13 تاریخ کوں ہے۔ ٹھیک ہے دوستو، اگر چھوٹی جی ویڈیو تہاکوں چنڳی لڳی تے ساݙی کوں لائک کرائے، سبسکرائب کرائے، اڳوں شیئر ہی کرائے۔ ٹھیک ہے بھیا؟ ٹھیک ہے دوستو، وعلیکم السلام۔